گمبٽ ڀرسان ڳوٺ گل محمد شيخ جي واسين عورت مڙس ۽ ٻارڙن سميت پنهنجي ڀاءُ جي زيادتين خلاف احتجاجي مظاهرو ڪيو ويو. کهڙا ڀرسان ڳوٺ گل محمد شيخ جي رهواسي عورت مسمات امينا خاتون سندس مڙس گلشير پنهور معصوم ٻارڙن سان گڏ پريس کلاف کهڙا اڳيان پنهنجي ڀاءُ جي مبينا زيادتين خلاف احتجاجي مظاهرو ڪيو. ان موقعي تي مسمات امينا خاتون صحافين کي ٻڌايو ته موجب भाउ عبدالغفور پنهور گهٽي مان گذرڻ نٿو ڏي ۽ پيउ جي ملڪيت مان حصو گهرون ٿا ته موت مار دھمڪي ڏيئي رهيا آهن. الزام هنيو ته هو مون تي سخت تشدد ڪري ٿو جيئن اسين لڏي وڃون ۽ هو ملڪيت ڦٻائي سگهي. مظاهرين ايس ايس پي خيرپور سميت وس وارن کان مطالبو ڪيو ته معاملي جي شفاف جاچ ڪرائي انصاف فراهم ڪيو وڃي. هڪ ٻي خبر کي گمبٽ مان ڏئي رهيون. گمبٽ لڳ گلشير پوليس قتل ۽ ٻين سنگين ڪيسن ۾ گهربل جوابدارن کي گرفتار ڪري ورتو آهي. گمبٽ لڳ ڪچي جي علائقي گلشير ۾ گلشير پوليس قتل ۽ ٻين سنگين ڪيسن ۾ گهربل جوابدار لونگ مري ۽ مصري مري کي گرفتار ڪري ورتو آهي. ان سلسلي ۾ SHO گلشير صوبارو خان شيخ رابطو ڪرڻ تي ٻڌايو ته گرفتار جوابدار خيرپور ضلع جي مختلف ٿاڻن تي قتل ۽ ٻين سنگين ڪيسن ۾ گهربل ها جيڪي گذريل 2 سالن کان روپوش ٿيل آهن جن کي ڪچي جي علائقي مان ڳجهي اطلاع تي ناڪابندي ڪري گرفتار ڪري ورتو آهي.